ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد، هلنداسين هيڊلائنز طرف. پاڪستان ڪڏهن به ڪنهن جي دٻاء ۾ نه ايندو، عمران خان جي حڪومت ۾ سياسي ۽ معاشي استحڪام آيو آهي، پنجاب ڌماڪي جي جاچ ۾ وڏي ڪاميابي حاصل ڪئي آهي، پنجاب پوليس جوابدارن کي گرفتار ڪري خوشخبري ٻڌائيندي، افغان بارڊر تي ڪنڊيدار تارون لڳائڻ جو 86% ۽ ايران بارڊر تي ڪنڊيدار تارون لڳائڻ جو ڪم 46% مڪمل ڪيو ويو آهي، وفاقي گهرو وزير شيخ رشيد جو بيان. پي ٽي آء حڪومت ۾ مسئلا وڌي ويا آهن، هڪ مهيني کان سنڌ ۾ گئس جو بحران پيدا ڪيو پيو آهي، سنڌ ۾ بجلي جي لوڊشيڊنگ به جاري آهي، توانائي واري صوبائي وزير امتياز شيخ جون ميڊيا سان ڳالهيون، چوي ٿو سنڌ سڀ کان وڌيڪ گئس پيدا ڪري ٿي پر ان کي حق نٿو ڏنو وڃي، وفاق سنڌ جي معيشت کي به نقصان پهچائڻ چاهي ٿو. حڪومت ۽ اپوزيشن جا اختلاف حل ڪرڻ لاء اسپيڪر 14 رڪني پارلياماني ڪميٽي جوڙي ڇڏي آهي. حڪومت طرفان ڪميٽي ۾ بچاء وارو وفاقي وزير پرويز خٽڪ، اسد عمر، وفاقي وزير طارق بشير چيما، فهميده مرزا، بابر اعواڻ، خالد مقبول صديقي ۽ خالد مگسي شامل. اپوزيشن طرفان شاهد خاقان عباسي، اياز صادق، راڻا ثناء الله، نويد قمر، شازيه تمري، آغا حسن بلوچ ۽ شاهده اختر علي شامل. ڪميٽي تي ٽي آرز طئي ڪري اسپيڪر اسد قيصر کي پيش ڪندي. پي پي اڳواڻ خورشيد شاهه جا پروڊڪشن آرڊر جاري نه ڪرڻ خلاف درخواست تي فيصلو محفوظ. اسلام آباد هاء ڪورٽ ۾ پي پي اڳواڻ خورشيد شاهه جي درخواست تي ٻڌڻي، chief justice Athar Minallah remarks ناهن ته پروڊڪشن آرڊر جاري ڪرڻ بابت رول 108 تحت اختيار قومي اسيمبلي جي اسپيڪر کي آهن. عدالت اسپيڪر کي حڪم جاري نٿي ڪري سگهي. شڪارپور ۾ تيغو تيغاڻي دهشتگردي ٽوڙ عدالت ۾ پيش، عدالت تيغو تيغاڻي جي رمانڊ ۾ 20 ڏينهن لاء واڌ ڪري ڇڏي، تيغو تيغاڻي تي دهشتگردي جي سهولتڪاري جا الزام آهن. ملڪ ۾ ڪورونا وائرس جا هاڃا جاري، وائرس وگهي وڌيڪ 38 مريض فوت، فوتن جو انگ وڌي 22,108 ٿي ويو، گذريل 24 ڪلاڪن دوران 1097 نوان ڪيس رپورٽ، مجموعي انگ 951,865 ٿي ويو، هن وقت تائين 896,821 مريض وائرس کي شڪست ڏئي صحتياب ٿي ويا. ڪوئيٽا ۾ بلوچستان جي علائقي ڪاٽاگري فتح علي بازار ۾ ٻن گاڏين ۾ ٽڪر، گاڏين کي باهه وڪوڙي وئي، باهه لڳڻ سبب چار ڄڻا سڙي فوت ٿي ويا. حب ۾ کاڙي ناڪي ويجهو مسافر ڪوچ ٽرين سان ٽڪرائجي وئي، حادثي جي نتيجي ۾ ٻه ڄڻا فوت، 20 ڄڻا زخمي، اسپتال منتقل، قومي شاهراهه تي بس جو ٽڪر لڳڻ سبب ٻه موٽر سائيڪل سوار فوت، قاضي احمد ۾ باء پاس وٽ ٽرالر جو موٽر سائيڪل کي ٽڪر، محمد ياسين فوت. غوثپور ويجهو پوليس جي ڳوٺ عالم جاگيراڻي تي چڙهائي، پوليس کي ڏسندي ئي هٿياربندن فائرنگ ڪري ڏني، پوليس جي جوابي فائرنگ ۾ ڏوهاري مارجي ويو، S S P Amjad Ahmed Shaikh چوي ٿو شهيد اهلڪارن جي قاتلن جي گرفتاري تائين آپريشن جاري رهندو. فيض گنج مان ڪاٺ جي واپار لاء نڪتل ٻه ڄڻا گهوٽڪي مان اغوا، وارثن کان ڀنگ طلب، اغوا ٿيلن ۾ محمد حسن ناگور ۽ بشير مجيداڻو شامل. ۽ ٺل ۽ ڀرپاسي وارن علائقن ۾ اڙي تي ضابطو نه آيو، باء پاس محلي ۾ چئن سالن جو اصغر ڍول ارڙي وگهي فوت ٿي ويو، تعلقي اندر اڙي وگهي فوتين جو انگ وڌي 52 ٿي ويو.